क्या इंश्योरेंस वसूल बड़े पढ़ो बिस्मिल्लाह रहमान रहीम क्या पढ़ो बिस्मिल्लाह क्या इंचो क्या पढ़ो बिस्मिल्लाह क्या पढ़ो हसन तो त्रेल क्या कैसे लाइट क्रॉस है हसन तो कैसे लाइट कमेंट में बताओ कमेंट में शाबाश गो एक लाइट गो दो लाइट कैसे लाइट गो दो एक लाइट شاباش کس لائٹ چھ پٹھاوان اپ شاباش ام پتہ کرو کل کس کیا کرو نیم اصل برو آب دش میں اصل کم اصل پتہ کرو نیم سے ساتھ نیم انجی سے بے نیم سے شاباش آب پراو پتر آب کیا پراو پراو بے آب بس بے افصاب وہ ایک لائٹ ہے تری لائٹ کس لائٹ شاباش پراو پتہ کس گئی سوری ونیو کس گئی شاباش بے ایک لائٹ کس لائٹ گو چاہ بھائی کس لائٹ گو کس کس لائٹ چاہ بارم ہو یہ پر دارو نشتی آپ کت بارو نشتی آپ نشتی آسا کیم سے نشتی آسا کوری آسا کرو سا کوری آسا کرو سا نیم انجی سے نه چاہ بھائی بار نشتی آپ چاہ بھائی ہم انجی کار بھائی دن بھائی نفس چاہ بھائی وہ کرو نیم انجی سے سا نیم انجی سے کوری انجی سے ایک نیم ایک نیم شاباش ایک شاباش بس شاباش بار بے ہونا سکے آپ نیم سے دے شاہ سے شاباش کس لائٹ گو دوائی لائٹ کس لائٹ گو دوائی لائٹ اوپر بے ہونا سکے آپ تری می لائٹ کس لائٹ تری می لائٹ شاباش وہ چلو بھوٹ کیا چلو بھوٹ شاباش بھوٹ چلو اس کی کیت پیٹ کیا تھا یہ پیٹ شاباش تری لائٹ بھوٹ کس لائٹ چلو تری لائٹ شاباش کس لائٹ گو شاباش کس لائٹ گو بے ایک لائٹ کس لائٹ گو شاباش ان پر چلو بڑے دشنر کچھ چلو شاباش کس لائٹ بے لائٹ کس لائٹ یہ کہتا ہے یہ تو ہے کتا ہے کتا ہے کتا ہے شاباش کتا ہے تری لائٹ کس لائٹ شاباش شاہ سے بڑھ دشنا تری لائٹ کس لائٹ گو کس لائٹ گو تو آبی دیو پاش کھو جاک سے شاباش کس لائٹ گو گاہ سے بیم ساو کس لائٹ گو شاباش اچھالو کھورنر کس چھالو کھورنر شاباش کس چھالو کھورنر کس لائٹ کس لائٹ شاباش کہاں سے کھوری ناری مسا آو کس لائٹ گو کہاں سے بھی آو کس لائٹ گو شاباش کہاں سے بھی شاباش وہ کس لائٹ شد ہے نائر تری لائٹ شاباش وہ کر رہے اس مسا کیا کرو مسا شاباش نیسے آپ سے دی پیٹ نی پیٹ کی دیا ایک دیا شاباش اور ہی کے پر ایک کے پر شاباش شاباش او کرو کنن مسا کت کرو کنن با ایک نمو دون اوج شاباش اور ہی کی نیٹ کی پر نیٹ کی پر یعنی کنن پیٹ کی پر دنوں ایو کنن پیٹ کی پر دنوں ایو شاباش او کرو گھر دی مسا کت کرو گھر دی مسا ایک افتنا شاباش پت لاغو ٹوئی کلس کیا لاغو ٹوئی کلس شاباش او چھلا ایس بڑت او کیا چھلا ایس دشن کور بڑت کیا چھلا دشن کور فاس یہ پٹا ترات آگنس بڑت چھلا ایس دشن کور کیا چھلا دشن کور شاباش بڑن تا ہے کتا ہے بڑن تا ہے شاباش چھل سے تو کور شاباش ترات آگ ترات اونجی تی ترات ایک نمون مر تراؤ نی ایک شاباش اچھونا کھلا کیا شونا ہے شاباش اصل خوبر ترا سے ایک یہ پر گس ادھر گسن گسن ہے ایک گوڑن تر کتا ہے شاباش کتا ہے گوڑن تر ترا سے بے آو تری لیٹ چھلو پر کس لیٹ تری لیٹ شاباش گو دشن خور یہ کیا گو دشن خور تیم پر چھلو خور پر تیم پر کیا چھلو خور خور چھل سے خور خور شاباش چھل سے کر سے کھلا اونجن شاباش ایک یہ پیٹی پیٹی ہو رہا شاباش اب کیا شونا ہے چلا کیا شونا ہے چلا شاباش کہاں سے مصر سے آؤ پر کس کس لائٹ کو دائی لائٹ کس لائٹ دائی لائٹ شاباش
Sestergo. Keylek. Şabba. Şu çeş buzu para. Alkevi çeş. Buzu para. Alkevi çeş.